اوهان هن وقت به ڪافي سارا آرٽسٽ ڏسو ٿا سنڌي سٺو ڪم به ڪن ٿا هر ڪنهن جي پنهنجي محنت هاڻي اسڪرپٽ جيڪا ملي ٿي جيڪو به آهي اهو سڀ الڳ ڳالهه آهي اوهان انهن سان ڪيئن مخاطب ٿيندؤ انهن کي ڇا چوڻ چاهيندؤ انهن کي مثال آهي آفر ملي ٿي ته توهان چوندؤ ته صرف پنهنجا سنڌي چينلز انهن تي ئي توهان ڪم ڪيو يا توهان انهن جيڪي اپرچونيٽيز ملن ٿيون انهن کي به گريب ڪيو. نه ائين ناهي آرٽ ڪنهن جي محتاج ناهي اوهان هر جاء تي ڪم ڪيو صحيح. پنهنجي ٻولي پنهنجي ڪلچر کي وڌايو اڳيان وڌايو جيئن هاڻي ميڊم ميڊم کي اگر ڪير چوندو ته مونکي پنجابي ۾ اسان کي گيت ٻڌايو اهي وڃن ٿيون پورو پاڪستان ٽوئر ڪن ٿا دبئي ۾ ته اتي شايد اتي نٿي ڪن ڇا ائين ناهي اسان کي پنهنجي آرٽ کي وڌائڻو آهي پنهنجي ٻولي کي پنهنجي ڪلچر اسان جي سنڌي ٻولي وڏي رچ آهي رچ ٻولي آهي پوري ورلڊ کي خبر آهي 7000 سال پراڻي ٻولي اسان جو موهن جو دڙو اسان جو ڇا ڪجهه ناهي سنڌي مالا مال آ پوري دنيا پوري ورلڊ ۾ پوري ورلڊ اوهان وٽ سنڌ ۾ آهي سنڌ کان کائي ٿي کارائڻ وارو اهو آ وسيلو سنڌ آ جي ها ميڊم بلڪل توهان به صحيح ڪلرفل آ سنڌ ايگزيڪٽلي ايگزيڪٽلي اسان جو جيڪو هي آرٽسٽ جيڪي نوان آهن نه هينئر ته گهر گهر ۾ آرٽسٽ آ ٽڪ ٽاڪ تي لڳي پيون اسان جون ڇوڪريون هي هو آرٽ ته هر وٽ آهي ليڪن مسئلو ڇا آهي ته محنت سکيا جي ضرورت آ جيسيتائين اوهان معنيٰ سينيئرس وٽ نه ايندؤ ۽ مستقل مزاجي سکيا نه وٺندؤ سينيئر کي جيڪو فالو نه ڪندؤ ڪجهه ڪونه ٿيندو. صحيح بلڪل ٺيڪ اڇا فيض ٻگهيو ڊائريڪٽر جو ڏاڍو ٻڌو اٿئون. منهنجو استاد هو مرتضيٰ صاحب جو استاد هو. جي انهن انهن جي لاء ڇا چوڻ چاهيندؤ انهن کي ڪيئن ياد ڪندؤ اڄ جي پروگرام ۾. هو وڏو آرٽسٽ هو منهنجو استاد اهو به آهي سچي ڳالهه ٻڌايان پهريون ان آندو آهي مون کي پوء منظور قريشي صاحب ته ويل هو اسلام آباد ٽرانسفر ٿي پوء آيو ته پوء آيو ته منظور قريشي صاحب ته مون ۾ اهو رنگ ڀريو جو ڪير سوچي به نٿو سگهي هو چوندو ته هي تمام وڏو آرٽسٽ آهي آئون پنهنجي تعريف ڪونه ٿو ڪيان محبت ڪندو هو چوندو هن ۾ وڏو ٽيلنٽ آهي وڏو هن جنهن جي تعريف ڪئي هو پنهنجو اسان جي فيض ٻگهيي صاحب جو سميع صاحب هن جو استاد هو صحيح فيض صاحب اها ڪوالٽي اها ڪوالٽي جو اوهان سوچي به نٿا سگهو جڏهن ديوارين ٺهيو هارون صاحب سان گڏ جنگل اها راني راڻي جي ڪهاڻي جيڪو هٽ ٿيو پوء هن کي بلوچ صاحب چيو بابا هن کي اردو ۾ ٿا ڪيون پوء اردو ۽ سنڌي لينگويج جيڪا هن ۾ استعمال ڪئي وئي صحيح صحيح اهو نه رڪارڊ ٽوڙي ڇڏيو ديوارين ديوارين اهو رڪارڊ چوريو جيڪو ضياء جي دور ۾ ضياء جڏهن ٻاهر نڪري ته روڊ سناٽو پريشان ٿي ويو يي ڪيا هو گيا هي ڪيا هو گيا ڀائي روڊ ڪيون سناٽا لگا هوا هي ڪيا مسئلا هي سر يي ڊراما هي سنڌ کا ڪراچي سي آتا هي ديوارين تو پبلڪ وو ڊراما ديکتي هي اور بولا يار مين اس ڪي قسط ديکون گا هڪڙي قسط نه سڀ ڏٺيون ان کان پوء اسان جي سعودي جي جيڪي شاهه فيصل کي ان کي گهرايو ٻين ملڪن کي گهرايو ته اچو ۽ اسان جو اچي ڊرامو ڏسو ته اسان جو سنڌ ڊرامو جيڪو آهي صحيح صحيح زبردست زبردست.